السلام علیکم، کیا حال ہے سنگت؟ اے معروف یوٹیوبر ویلا منڈا، اوندا بھرا رضوانی۔ اے ݙوہیں ہن وے، اے پرینک کریندن وے، اے ہݨ مرچاں دا پرینک کیتی کھڑن، ٻیلی اساں ایندے چوت اچ مرچاں سٹین۔ پتہ ہے سٹے کیڑھے طریقے نال ہن؟ میں ایں چیز تے حیران ہاں، مرچاں سٹݨ جو اتھائیں ٻیٹھا ہویا۔ سݨے وے، اے اتھاں نہ ٻیٹھا ہویا ہے، اݙر ڳیا ہویا، کوئی پر لڳ ڳیا ہووے نا۔ تے ایویں کوئی مرچاں سٹیندن؟ انہاں دے پرینک چار بندے مارے ڳئے، انہاں کوں پتہ ہی کائنی، اپݨے اڳوں پچھوں سارے کتے لائی ودن، سݨے وے، سکیورٹی والے لائی ودن۔ نکھڑن تاں پتہ لڳے انہاں کوں کیا تھیسی۔ تے ولا انہیں پرینک نہیں چھوڑی بالکل۔ تے بندے دے پتراں آلی کار ویڈیو بݨاؤ، اللہ سئیں تہاکوں عزت ݙتے، انسان دے ٻچے بݨو، پٹا جو ستھڑ لائی کھڑے، کوئی طرح پرینک ہے؟ سݨے وے، اتھاں ہیکوں سݙو ہا، او کیا اس ناں، او خضدار پٹھان کوں ݙیکھاں، او رکھے ہا نا رمبن مرچیں والا، ولا ݙیکھاں ستھڑ تہاکوں بھل ونڄے ہا، اندروں وڑ ونڄے ہا تریمتیں اچ، سݨے وے؟ ہاں، سنگت میری ویڈیو شیئر کر ݙیو، انہیں بے غیرتاں تک پہنچݨی چاہیدی ہے۔